بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں ہاں محمد علی حمزہ، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل حمزہ ولاگز۔ امید کرینداں کہ سارے خیریت نال ہوسو۔ ویورز، اڄ انشاءاللہ مساج جی دے لینٹر دا کم مکمل تھی ویسی، کیونکہ اڄ انہاں دے لینٹر پاجدا پئے تے مشین وغیرہ آ ڳئے تے ڄلدے ہیں، ول تہاکوں اتھاں ماحول ݙکھینے ہیں۔ تے اڄ دا مزیدار ولاگ شروع کرݨ کولوں پہلے اگر تساں میرے چینل تے ہیوے نویں تاں جلدی جلدی مارو میرے چینل کوں سبسکرائب، تاکہ میری آوݨ والی ہر نویں ویڈیو تہاݙے تک بآسانی پہنچ سکے۔ تے بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کرنے شروع۔ تے ویورز، ماشاءاللہ موسم کافی زیادہ پیارا تھیا کھڑے۔ رات وی موسم کافی زیادہ پیارا تھیا، اندھاری وی آئی ہئی تے جھڑ وی کافی زیادہ، بارش تاں کائنی آئی، لیکن اڄ دھپ تاں نکلی کھڑی ہے، ہوا مزے دی ٹھڈی ٹھڈی گھلی کھڑی ہے۔ تے ویورز، ڄلدے پئے ہیں، ہݨ تک ݙکھینے ہیں مساج جی ہوݨی دے گھر، ایویں سمجھو مشینری وغیرہ آئی کھڑی ہے تے لینٹر دا کم شروع تھیندا پئے، تے سارے بھرا نال رہو، انشاءاللہ تک ݙکھینے۔ اے فائنلی ویور، ماشاءاللہ اڄ انتظار دے کھڑیاں ختم۔ اے گݙی آ ڳئی ہے، سمجھو لینٹر پاوݨ والی جیڑھی ہے، سمجھو سارا کوئی سامان وغیرہ ہے، اے لینٹر پاوݨ والی ساری مشینری ہے۔ تے ڄلدے تہاکوں نزدیک کر کے وی ݙکھینے ہیں۔ اے ݙیکھ گھنو ویورز، ماشاءاللہ۔ اے ایویں سمجھو دا سارا سیٹ اپ ہی ہے۔ تے ہݨ ڄلدے پئے ہیں اتے، تہاکوں ݙکھینے ہیں اتے دے کیا ماحول وغیرہ بݨا پئے۔ تے تساں میرے چینل دے نال جڑے رہو، انشاءاللہ تہاکوں ڄلدے پئے ہݨ ݙکھینے ہیں۔ تے اے ماشاءاللہ ویورز، اے سیڑھی دا سارا سیٹ اپ وی تھیا پئے، اے تلے موبائل وغیرہ وی لڳا پئے۔ تے ڄلدے پئے ہیں اتے خیر نال۔ حالی کافی زیادہ خطرہ تاں ہے، کیونکہ ڈھاوݨ دا خطرہ ہوندے، کافی مشکل آندی پئی اتے چڑھݨ اچ ہی۔ تے اے ویورز، ماشاءاللہ ݙیکھ گھنو، وائرنگ دا کم وی مکمل تھیا پئے۔ تے پوری چھت تے ایویں سمجھو موبائل وغیرہ وی لڳا پئے، ماشاءاللہ۔ تے ہݨ تھوڑی دیر بعد جیویں ہݨ انہاں دے مشینری وغیرہ the set up وی تھی ویندے، تہاکوں او وی ݙکھینے ہیں۔ تے جیویں مزدور لوگ کم کریسن، تہاکوں او وی ول ݙکھینے ہیں۔ تساں میرے چینل دے نال جڑے رہو، انشاءاللہ تہاکوں ایویں مزے مزے چیزاں ݙکھینے۔ اے چھت دی وائرنگ مکمل تھئی پئی ہے۔ تے اے ݙیکھ گھنو، اے جیڑھی تہاکوں اتھاں وݙا سریا نظر آندا پیا ہوسی، اے ایویں سمجھو اتھاں وݙے بھیم آسن۔ تے اے ݙیکھ گھنو، اتھاں وی سارا بھیم آسی ایں جگہ تے وی، کیونکہ اے مین جگہ ہے۔ تے او جی جتھاں پیپ پئن، اتھاں وی ایویں سمجھو بھیم آسی سارا۔ اے جگہ مضبوط ہونی چاہیدی، کیونکہ ول بعد وزن آوݨ نال کوئی مسئلہ وغیرہ نہ تھیوے۔ تے ہݨ فائنلی ویورز، اے مشیناں تلے آ ڳئن۔ باقی انہاں دا ہݨ سیٹ اپ وغیرہ تھیندا پئے۔ تے جوں ہی ایندا سیٹ اپ تھی ویندے تے ول ایندا کم شروع تھی ویسی، تہاکوں ول او وی ݙکھینے ہیں کہ مزدور لوگ شودے کیویں کم کریندے۔ ویورز، ہݨ مشین فٹ تھیندی پئی ہے تے اے ایں سائیڈ توں مشین فٹ تھیسی، اے ایں سائیڈ توں، کیونکہ ایں سائیڈ تہاکوں پتہ ہے کھمبا تھی ویندے، ایں سائیڈ توں ول مین تاراں تھی ویندن۔ تے ایں سائیڈ توں فٹ کر نہیں سڳدے، تے فی الحال ایں سائیڈ توں فٹ کریندے پئے ہیں، کیونکہ ایں سائیڈ توں تھوڑیاں ہک ݙو تاراں ہن، انہاں کوں بعد سیٹ اپ کر کے تے ایں سمجھو سائیڈ تے لا ݙیسوں فی الحال۔ بعد ول اے وی سیٹ تھی ویسن، تے فی الحال مشین اتھوں سیٹ اپ کریندے ہیں، تے انشاءاللہ ول چھت دا کم شروع تھیندا پئے تہاکوں او ول ݙکھیندے ہیں۔ ماشاءاللہ ویورز، اے ایویں سمجھو سارا اے تک بجلی دا کم تاں سارا تھی ڳیا مکمل۔ اے ݙیکھ گھنو، ایویں سمجھو ہر کمرے چار چار بلب تے ہک ہک پکھا، اے تہاکوں سارا اے سیٹ اپ نظر آندا پیا سی۔ اے شیڈ وغیرہ دی لائٹنگ ہے ساری۔ تے باقی سارا ایویں سمجھو کم مکمل تھیا پئے۔ تے ہݨ استاد ہوݨی آئے ٻیٹھن، ڄلدے ہیں، پچھدے ہیں بھئی کتنی دیر تک مشین دی فٹنگ تھی ویسی تے کتنی دیر تک مطلب کم شروع تھیوݨ پئے ویسی۔ السلام علیکم۔ سر جی، کیا حال؟ ٹھیک، اللہ پاک دا شکر ہے۔ کیا حال ہے سر؟ دعا ہے سر۔ سر سݨاؤ، کتنی دیر بعد لنٹر پاچ ویسی؟ ادھے گھنٹے بعد مشین فٹنگ تھی ویسی۔ آہدے پئن بھئی ادھے گھنٹے بعد مشین دی فٹنگ تھی ویسی۔ تقریباً جمعے کوں پہلے مک ویسی سر؟ انشاءاللہ مک ویسی۔ ٹھیک ہے سر، کمال مہربانی، کمال مہربانی۔ ویور تساں سݨ گھدو سی بھئی جمعے کوں پہلے انشاءاللہ لینٹر دا کم مک ویسی۔ تے ایندا مطلب ہے لینٹر پوا کے مسات جی ہوݨی آزاد تھی کے اپݨا کم مکمل کر کے تے جمعہ وی ویلے نال پڑھ سڳدے ہیں۔ اے سامان وغیرہ ویورز لاندا پئے، اے ݙیکھ گھنو۔ تے باقی ایݙے ایں سائیڈ توں فٹنگ واسطے ایں سمجھو استاد ہوݨی شروع تھیندے پئے ہن۔ اے ٻئے مشیناں وغیرہ وی ڳئے کھڑن۔ تے ایویں سمجھو اتھے ہی فٹ تھیندا پئے۔ تے جیڑھے تک تاراں آکھے نے ݙیکھو سیٹ کریندے ودن۔ تے اے سارا ایویں سمجھو سامان ہک جگہ تے اکٹھا کر کے تے باقاعدگی نال ایندا سیٹنگ کر کے تے انشاءاللہ تھوڑی دیر بعد کم شروع تھیوݨ پئے ویسی۔ ویور، چار پنج ݙینہہ پہلے رشتہ داراں دی تھئی ہے فوتگی، تے اڄ انہاں دی قرآن خوانی ہے، تے اساں ول ݙینہہ ملتان قرآن خوانی تے آئے ودے ہیں فی الحال۔ تے انشاءاللہ ول جلسوں بعد وچ اتھوں قرآن خوانی توں تھی گھنوں، تے ول جلسوں اتھاں تہاکوں ݙکھیسوں کہ لینٹر وغیرہ دا کم مکمل تھی ڳیا ہوسی۔ تے انشاءاللہ تساں سارے بھرا نال رہو، ہݨ تک جلدے ہیں۔ ݙکھینے پنڈال دا نظام وی۔ اے ایویں انٹر تھیوݨ والا دروازہ ہی وے، اتھاں سامݨے اڳاں سارے بندے ٻیٹھے ہن۔ مولوی صاحب پروں تقریر وی کریندے ٻیٹھے ہن۔ اے سارا پنڈال ہے۔ خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء انشاءاللہ ولی توں ٹھیک ہے، ول جلدے تک ݙکھینے کو ماحول وی۔ فائنلی ویورز، میں ہݨ مسات تے گھر ایویں سمجھو ولدا پہنچ ڳیا۔ تے مسات لینٹر دا کم وغیرہ تے ختم تھی ڳیا ہی۔ تے اڄ مسات ہوݨی صفائی وغیرہ وی کرا رکھی ہے، ماشاءاللہ ڳلی کوں ایویں سمجھو پپو بݨا رکھے نے۔ تے ایویں ہر شے ݙو سارا جیڑھا گودام وغیرہ، بجری، سیمنٹ وغیرہ کیری پئی ہے، ساری ختم تھی، بس ایہا تھوڑی جہی بچی پئی ہے۔ تے ڄلدے ہیں، ول تہاکوں اتھوں دا ماحول وی ݙکھینے ہیں۔ اے ویورز ݙیکھ گھنو، ماشاءاللہ سیڑھی دا کم وی اوکے تھیا پئے۔ تے مزید اڳاں جیویں کم تھیسی، پلستر وغیرہ اے وی تھی ویسی۔ ماشاءاللہ کافی خوبصورت کم تھیا پئے۔ اے ݙیکھ گھنو، چھت مکمل تھئی پئی ہے۔ ویورز، مسات جی ہوݨی دا کم ایویں سمجھو لینٹر دا مکمل تھی ڳئے۔ ماشاءاللہ، اے ݙیکھ گھنو، ساری چھت ایویں سمجھو فائنل تھئی پئی ہے۔ اے جیڑھے تہاکوں تھوڑی تھوڑی اچی جگہ نظر آندے پئے ہوسن، اتھائیں میں کل تہاکوں بھیم ݙکھائے ہن، بھئی اتھاں بھیم پاتا ہے تاکہ مطلب بھئی اے وزن زیادہ جھلے نے ہیں ڳالھوں۔ تے اے ݙیکھ گھنو، اے جگہ وی کافی اچی تھئی پئی ہے سائیڈاں دی نسبت کنوں۔ تے مزید اڳاں جیڑھے مستری ول ٻاہسی، ول ایندے وی سیٹ اپ تھی ویسی، تسو لیسن، مسات جی ہوݨی ٹائل لیسن، او ول ݙیکھ گھنسن بھئی ساری ترتیب سیٹنگ کیویں کرن، لیول سارا کجھ تھی ویسی۔ تے تہاکوں اونجھر جیڑھے تاراں ݙکھیندے پئے سے، تے مسات جی ہوݨی ݙیکھو اوویں کم کیتے، پلاسٹک دی پائپ لائن ہے، اے ݙیکھ گھنو۔ تے ماشاءاللہ ہݨ کیونکہ تہاکوں پتہ ہے نویں لینٹر کوں پاݨی وی لویندا ہوندے، تے مسات جی ہوݨی ہݨ ایویں سمجھو موٹر دا انتظام وغیرہ کریندے پئے ہن، موٹر چلیندے پئے ہن۔ تے پائپ دی سیٹنگ کریندے پئے ہن، پائپ اتے سٹیندے پئے ہن۔ تے اے پائپ ادھا آیا دا پئے، تے ٻیا ایویں سمجھو تلوں گھن کے آندے پئے ہن، تے پاݨی لیسن نویں لینٹر کوں۔ تے انشاءاللہ چار پنج ݙیہاڑاں تک لینٹر کھلسی وی سہی، تے تساں سارے بھرا نال رہو، انشاءاللہ تہاکوں او ڳالھ ݙکھیسوں۔ ویورز، اڄ دے ولاگ دا اینڈ کرݨ کوں پہلے لڳدے تقریباً ہݨ ول روڈ دا کم شروع تھیندا پئے، کیونکہ اے تہاکوں سامݨے ٹرک نظر آندا پیا ہوسی، اے پتھر ہݨ چھوٹا پتھر لاندا پئے تے اے اوہو لہاوݨ آئے کھڑن۔ تے لڳدے روڈ دا کم ول شروع تھیندا پئے۔ تے اتھائیں اڄ دا ولاگ دا کرینے اینڈ۔ مزید ویڈیو ݙیکھݨ کیتے میرے چینل کوں جلدی جلدی مارو سبسکرائب، تاکہ میری آوݨ والی ہر نویں ویڈیو تہاݙے تک بآسانی پہنچ سکے۔ شکریہ، اللہ حافظ۔